پي اڳواڻ ڄام اڪرام الله ڌاريجو گهوٽڪي ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه ڪئي. سندس چوڻ هو ته M N A Khurshid Shah Peoples Party قيادت سان ناراض ناهي، بلاول ڀٽو زرداري مصروفيتن سبب خورشيد شاهه وٽ ناهي اچي سگهيو. صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو جو چوڻ هو ته خورشيد شاهه جي پيپلز پارٽي کي ڇڏڻ وارين ڳالهين ۾ ڪا به سچائي ناهي، وفاقي وزيرن جا رات جو هڪ بيان ايندا آهن ۽ ڏينهن جو پنهنجا بيان تبديل ڪري ڇڏيندا آهن. صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو گهوٽڪي ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه ڪئي، سندس چوڻ هو ته M N A Khurshid Shah Peoples Party قيادت سان ناراض ناهي، بلاول ڀٽو زرداري مصروف هجڻ سبب خورشيد شاهه وٽ ناهي اچي سگهيو، خورشيد شاهه جي پيپلز پارٽي کي ڇڏڻ وارين ڳالهين ۾ ڪا به سچائي ناهي، وفاقي وزير رات جو هڪ بيان ڏيندا آهن ۽ ڏينهن جو بيان تبديل ڪري ڇڏيندا آهن. ڏينهن کان جيڪو حڪومت جي پاليسي آ، وزيرن جا جيڪي بيان اچن ٿا انهن ۾ ڏاڍو تضاد آ. هڪ ڏينهن اهي ڳالهيون ڪن ٿا ته اسان جون ڳالهيون طئي ٿي ويون آهن ۽ معاملات حل ٿي ويا آهن. ٻئي ڏينهن انهي آرگنائيزيشن کي ٽيررسٽ آرگنائيزيشن قرار ڏين ٿا ته مان سمجهان ٿو اهي نااهل آهن. هن حڪومت کان ڪو به اشو هينڊل نه ٿئي ٿو. چاهي مهنگائي هجي، چاهي دهشتگردي جو مسئلو هجي، چاهي هنن جي فارين پاليسي هجي. هي هر مقام تي فيل ٿي ويا آهن ان ڪري ئي اسان اڄ نڪتا آهيون توهان ڏٺو آهي ته هر شهر ۾ ڌرڻا لڳن ٿا هر شهر ۾ احتجاج ٿين ٿا ته هن نااهل حڪومت جنهن ملڪ ۾ تمام گهڻي مهنگائي ڪري ڇڏي آهي ۽ مڪمل طور تي فيل ويا آهن ته انهي کان ڪهڙي طريقي سان ڇوٽڪارو ورتو وڃي. اڇا اهو ٻڌايو پيا ته ڇا سائين خورشيد شاهه ٻي ڪا پارٽي جوائن ڪري پيو ڇا ذريعن مان اهو اطلاع مليا آهن. نه بلڪل ڪا اهڙي ڳالهه ڪونهي. بلاول ڀٽو. ان جي مان کي ڄاڻ ناهي پر سائين خورشيد احمد شاهه هڪڙو سينيئر پوليٽيشن آهي ۽ پاڪستان پيپلز پارٽي لاء انهن جون قربانيون آهن ۽ انهي ڳالهه ۾ ڪا به سچائي ڪونهي. ڄام اڪرام الله ڌاريجو ٽائيم نيوز رپورٽر سان ڳالهه ٻولهه ڪئي، سندس اهو چوڻ هو ته خورشيد شاهه ڪنهن ٻئي پارٽي ۾ شامل نه پيو ٿئي، خورشيد شاهه پارٽي جو سينيئر اڳواڻ آهي ۽ ان ڳالهه ۾ ڪا صداقت ناهي ته هو پيپلز پارٽي ڇڏي پيو.